ݙیکھدی ہئی، کھلدی ہئی، لک ویندی ہئی۔ ݙیڈھی دے وچ یا کݙہیں سالھیں دے وچ، ہک دفعہ چپ کر تے ݙیکھݨ کھڑ ڳئی۔ آ ڳیا ہم بس ہنیں ڳالھیں دے وچ۔